تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 619. در این برنامه هنرمندان همایون خرم، جلیل شهناز و جهانگیر ملک قطعاتی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 619 تک‌نوازان.